لومي حدا مساتي علم ناتنا خم إرتراويان سنسرعات مرعنا بفلايكا بليت زكاة سنسرعات مرعا كنرينا أبزز أبو باغدمي براينا جن قالا كم حبرة تسد زقاتمنا بالدهتات كنرينا ناتنا مرعاتات بهياو حبرتاتن بهابتام لمدتاتن بزحقوس بعلاتن كم زفلتو يوم انت خونا اتزحزن جن زوم سنسرعات بفلاي تحت شفان المات الى ما قبن كوينوم علو بزيكا زون كم تلمود بهلاوي اقبابن زحلوه كم زيكونا كاب بزحات عبيتي سرابيتات سمعكم من اللهم مرعي دا أمبر زقبر أنباب راس يلني لهم ززاربو بزحات عبيت يوم سلازي حدرا أنباب ران وصخلو بزي قداي كندي علو تزاز بالعسينو حدقا مسقدمو مسدد ريسا زقب بيوات كله قولي حيلنا يوزي نفلت قنكا مسدد ريسا تبايل سوات أبو زحيو انت خيلنا حساباتو إلنا اسمع حساباتو نابو بصحات بسنكي تقبار الشفاتو هيواتهم كم زسانو ويكا كم زسوغدو ممانو تسفى حساب زغرت إذا فتامتات سيوم نتي باه زبل أقات أميتا زغوون زقبو تلالوت بمفتار سدرابيت انوات محبر سواتن أبترزي بسعي خمزلو خمزلكم إليه بزا أقاتامي قال قدات بس إذا قاتمهم حدقا تماهيرهم باقا مرعوهم زودو لبامات بزحات يمو أسرهم نكتل بتوسخاتي بشفاتو زفتر مزمع انت ساتفتي أب حدقا زئتو تراي زي كونس مس قربا بتي محبر سب زهل والنازم للنانون يدخمو يزلو اتقول من تلقن دسعب بزي ودخم زنون اللي لا يكونن كمثلنا زغل صعبينات نتعذب سودان إثيوبيان انتي وردنا خمزلو نستبل نزي حبرة سبزغة كبرته خدمة سلا يقبعنا قال سبات ززارة ربوهم كما درشات كاميرا ماناتن موزيكانياتاتن سقاتهم وحدا يكونن محلت انتاقنا اللوهم بغثر موخان قال تسمعنا تلكمو أبو نخت زرب إلهم بترير كابز تقصوا نجر اللي لا يكونن إذا مو فيات والكسبات كاميرا مانات موزيكانياتات انداد درشات دهننتهم من بابرو من حدقا يقاتمهم مبزحت يوكسي مسارحيتاتهم نبرتهم من علامة زقبر خوينهم تغالعتي خوينهم يوم يترفتي درو بدهي زخونه كونتاتن كالن التاب استحلالخ يوسخلون كم زلو نستفل إذا بدوهتات زين هالوه أوشتي محبر سب ناتنا زلو نايصنعات منفس نتعذب نفس وقفنا سنسرعات مرعى نحيلي لمدتات زراخبنا متأثر مسكرنتنيو نزوم تقامات أبن نقع زلو زلنا وان طباق بهالو كرستاتنا مكببارن محلاون نغتل بحابار نتقامات لا سجبنا مزاينا ولدوتات سعبت مرعاناتنا بزي فرحي كنا السمعر كم نغيلن كم زخولون كنا الرقاقز نغيلينا أبزنا قرزي نتعذب نعين عهم أو وراينا أو ورايكم كما عرقوا زبط سبات وحداتكم اسكن نرأيو إذا ورايزي أم عريكو كمن لسكالله حدا قامس وردوس كن داخستو انت زي كيد نيرا خبلنا فتحوا مثلكو أبن داخستي كيدي إذا شقر زوري ناخد بهالك لنا قليل مثلنا اليوم اسكن
وحدات ኣይኮኑን ክንደይ ዝተጎዱና ክንደይ ሳሰይናውን ብዙሓት እዮም እስኪ ነሰፈል ርግእ ንበል እቲ ግዜ ርግኣት ዘድልዮ እዩ ኣብዚ ናይ ሸብዳዕዳዕ ግዜ ርግኣትና ወሳኒ እሞ እስኪ ርግኣትና ንወስኸሉ ኣብዚ ነገር እዚ ሃዲና ንተዓዘብ ብልክዕ ሰሓቕጦታ ደስ በሃሊ እዩ ግንከ ህይወትና ዝሓድስ ድዩ ህይወትና ወሲዱ እንታይ ትርግም ኣለዎ ጉድኣት ኣምፂልና እንታይ ጉድኣት ኣለዎ እንታይ ትጥቕሙ እስኪ ንርአዩ ተጎዲኡ ኢዱ ተሃሪሙ ርእሱ ተኸፊቱ ኣብ ሕክምና ደቂሱ ሰንኪሉ ብዙሓት እዮም ዘለውና ካበይ ካብዚ ቦታታት እዚ ኣምሲዮም ክምለሱ ካብዚ ምሕር ኣምሲና ንገብሮ ዘለና ክወፍር ክሰርሕ ናብራ ከስተኻኽል ናብራ ከመዓራሪ ዝወፁ ካሜራማናት ክንደይ ንብረቶምን ኣካሎምን ዝተጎዱእናን ንብረቶም ዝተወስዶምን እውን ውሕዳት ኣይኮኑን እዞም ሙዚቀኛታት ንርአዮም ኣብቲ ሰብ ኣዳራሻት ንዕኡ ዝገበሩ ነገራት ቀሊሉን ኣይኮኑን ኣብኡ ዝሰርሑ ምስኦም ሰራሕተኛታት ከም ዘለዉ ነስብል እዞም ሰባት እዚኦም ብለይትዮም ገዝኦም ክኸዱ ኣብዚ መገዲ እዚ እንታይ የጓንፎም እስከ ንሕሰብ ንሕና ተንኸውን ኣብቲ ቦትኦም ኣእቲና ኸ እንታይ ከጋጥመና ክእል እስኪ ንተዓዘብ እስከ ከዓ ንመርምር እዚ ግዜ እዚ ልቦና ዘድልዮ እዩ ልቦና ናይ መን ልቦና ናይ ኩላትና ቀሲካ ዝረአ ኣይኮነን እንዳሰሓካ ዝረአ ኣይኮነን ውሑድ እንዳሰሓቀ ወስደካ ብሉ እሞ እዚ ግዜ እዚ እውን እንዳሰሓቀ ዝወስደካ ናትና ስሕራይ ባዕልና ዘምፃናዮ ፅጋብ ንብል ናይዚ ሕብረተሰብ ዝኸ እስከ ንርአዮ ንተዓዘቦ እስኪ ብዘይ ኢዱ ብዘይ እግሩ ክርበሽ ብናይ መን ብሰንክናትና ፅጋብ ተረብሸ እንተበለስ ኣያምሕረሉ እንዶ ተረብሸ ዝብል ዘሎ ናይ ትማሊ ታሪክ ኣብ ፓርላማ እንታይ ከም ዝተባህለ ቀሊል ኣይኮነን ስለዚ እዚ ነገር እዚ እንድሕር ከም ዝኮይኑ ንሕና ባዕልና ኣነ ንስኹምን ነዚ ነገራት እዚ ሃዲእና እንተዘይርኢናዮ መፍትሒታት እንተዘየምፂናሉ እንታይ ክመፀና ክእል ካብ ናይ ሱዳንን ካብ ናይ ኢትዮጵያን ታሪክ ክንመሃር ግባአና እዩ እዛ ብሰላም ንነብረላ ዘለና ንዓይን ንዓኹም ንዓቂባ ዘላ ሰላማ ናሃባ ሰላም ሕብረተሰብ ንምለሰላ ንመን ንዓና ንኽዕሸና ብድሕሪኸ ንዕኦም ንኽዕሾም ኣብዚ ነገር እዚ ሓደራ ቀሊል ኣይኮነን እቲ ግዜኡ ከቢድ እዩ ዘሎ እሞ እስከ ከም ግዜኡ ንኺዶ እቲ መርዓታትና ብግዜ ቀትሪ ንግበሮ 8-9 ወዲና ገዛና ንኸይድ እስኪ ከይተሸጋገርና እዚ እንድሕር ጌርና ንዓና ዓረፍቲ እዩ ንዕኦም እውን ዕረፍቲ እዩ እዚ ጥራሕ ዘይኮነ ብዙሓት ኣዴታት እየን ምስ ደቀን ዝጓዓዛ ደቀን ካብ ትምህርቲ የባኹራ እሰን ካብ ስርሐን ዝበኽራ ማዓት እየን ክሳብ ሰዓት ፍርቂ ለይቲ ሰዓት 1 ሰዓት 2 ናይ ለይቲ ሓዲርካ ከመይ ጌርካ ኢኻ ትምህርቲ ክትከይድ ከመይ ጌርካ ኢኻ ስራሕ ክትከይድ ንሕሰቦ እሞ ዋላ እንተ ኸይድካ ኸ ኣድማዕነቱ ክሳብ ክንደይ እዩ ኣብዚ ነገር እዚ ክንዝንግዖ ዘይብልና ነገር እንተሃልዩ ንኹሉ ነቲ ሰብ ውራይ ነቲ ዕዱም ነቶም ሰብ ኣዳራሻት ካሜራማናት ሙዚቀኛታት እውን ፅቡቅ ኣይኮነን ንኹሉ ምእንታን ክጥዕም እስኪ ብቐትሪ ንግበሮ ዝበለፀ ሓሳብ ዝበለፀ ርእቶን ከም ዘለኩም ኣምነ ብኸመይ ክንገብሮ ንኽእልካ ይህን ምሂን ምእንታን ክንበሃል ብድሕሪ እዛ ቪድዮ ርእቶታኹም ኣብ ኮመንት ክፅሕፉለይ ይምሕፀን እዚ መደብ እዚ እንተፈቲኹሞ ከምዚ ጠቃሚ ንሂወትና ንሕብረተሰብና ናብ ዓብ ደረጃ ከብፅሓና ዝኽእል መደብ ስለ ዘቕርብ ላይክ ሼር ሰብስክራይብ ምግባር ኣይንሕመቕ ተጠቀምቲ ናይዚ ፕሮግራም ምእንታን ክንከውን መን ንሕና